گنج تا شعری فرمائش۔ ارشاد، ارشاد گنج۔ گنجے۔ تم بھی مجھے چاہتے ہو چپ چپ، ہر جگہ گھر بنا دیتا ہے۔ ادا قاتل، بیان قاتل، بتا قاتل، بتا قاتل، کہاں جاؤں، جہاں جاؤں وہاں قاتل۔ گنج کیٹل گونے گرد۔ اچھا۔ آپ لوگوں نے آج جنت کما لیا۔ Welcome to University of Sargodha. سلام سنگت، امید ہے شما دراہ وش برابر ہے۔ باقی گپ چو اے وڑ ہے، ما ہاسٹل نشتگاں اور سیٹرڈے سنڈے نائٹ من کائیں ادا سنگتانی کرا۔ اے مئے شاکر صاحب ہیں اور اے طاہر صاحب ہیں، عالم صاحب پیداک ہیں۔ باقی مارا اوگانی یونیورسٹی ہر ما کدیں، مطلب منی سیمسٹر انو منی بس فائنل بوگا اور نوں مارا اوگان یونیورسٹی ویڈیو یہ بنائینگا۔ گپ چو اے وڑ ہے کہ ڈنا دوشین ہور ہے۔ برف باری ادا نہ کوئٹہ بوتا۔ ادا برف باری نبی۔ سنگت پیداک انو زیادہ ویڈیو بنائینگ نبی، پرچہ کہ یکی و ہور ہیں، شنزگا ہیں، اور دومی راہ ما چکا مدے گوڑا ما یونیورسٹی سر با، نو ہمود شمار پیش داراں اور شور ہم بی۔ بھائی تیوگے را انچو لچ، انچو لچ، آہا۔ آہگا چچو تکلیف بوتگاں با۔ باقی پشتا گندگے جیم ہے اور یونیورسٹی ہے۔ جیم یونیورسٹی کشا ہیں۔ منی ارادہ است انشاءاللہ جوائن کن مردم۔ فی الحال من یونیورسٹی دپا ہاں تو بگو۔ Welcome to University of Sargodha. اے باقی بیک گیٹ ہے، مین گیٹ آ دیما ہے۔ ہما گیٹ مارا نزدیک بھئی کپ ما ہما گیٹ اش اتکاں۔ فی الحال ہمیشی شمار مرچی موتی یونیورسٹی دل کھول کے پیش داری۔ اور موسم بھی سک وش ہے، مطلب اور نارمل چلگا ہے۔ اگر سک کور بو، تو وہ لوگ کپی بھی۔ خیر، مرا وگا انو۔ ارے بیک گیٹ ہے یونیورسٹی سے انٹر بے، آ لائبریری ہے، آ دیگہ مرزانی کوان بلڈنگ ہے۔ باقی مرا وگا شمار موتی ڈپارٹمنٹ بھی پیش داری۔ ایشیں بھائی، اے مئے یونیورسٹی شما گندگا ہے، چونکہ ماسک ما دور کی، آہا، چوشیں موسم ماسک منی دیما ہے۔ گواری، گواری۔ ہاں، مئے ڈپارٹمنٹ ہے، شمار پیش داری نزدیک کرا ڈپارٹمنٹ ہے۔ This is the department of education. سر سید بلاک ہے۔ یہ ایجوکیشن ڈپارٹمنٹ ہے، سوشل ورک ہے گے اور برزا پدا پولیٹیکل سائنس ہو۔ تیوگا مئے ڈپارٹمنٹ ہے، ما ہمے وانگا ہوں۔ Education, IR, political science and social work. I T department ہے۔ یہ بھی اکنامکس ڈپارٹمنٹ ہے، Department of Economics and Criminology ہے یہ۔ یہ کہ ہستے ہیں سر میں کینٹین ہے۔ باقی شما گندگا کہ مئے یونیورسٹی خالی ہے مرچی، مرچی چونکہ سیٹرڈے ہیں اور سیٹرڈے ہے چھٹی ہے۔ اے کشا گندگا اے مئے ہاسٹل ہے، ما ہمے نشتگوں، چھٹی بھی ما رہی پارٹی کرا، پرچہ ادا میں یوکوں۔ چال ہے جان، وش برابر، طبیعت وش ہے۔ شما ہاسٹل ہاں وتی، یہ ہاسٹل ہے، سیکنڈ فلور ہے اور من جلا نشتگوں، من روم نمبر 40 ہے، جلا ہے۔ ما روگا الطافی سے کرا۔ Room number 83 is lock. مائی روم ءَ برنے منی ءَ۔ ما ادا اتکگاں جلیل صاحب روم ءَ اور جلیل صاحب ایشیں ٹی بنائیں۔ تانک جلیل فور the T. گنج ہیں، گنج استاد۔ پاچ ما روگا اصلا چھتا۔ ہاسٹل سب برا ما گوشتاں چھتا، شما تیوی یونیورسٹی پیش داری۔ اوف، گپ ایشیں کہ اے چھت ہیں۔ بلے من گوں من چائے داتے پیالہ کڑی پرنے دست انچو سوچگا ہیں۔ یہ کستے یہ ڈپارٹمنٹ ہے نا، یہ دشی جلا کینٹین ہے اور گرلز کیفے ہیں۔ بیا، بیا۔ اچی موسم ٹپ پہ خود انتا۔ پتہ چائے موسم۔ آہا۔ یہ مئے ہاسٹل چھت ما اولی چکر مت کو بانگے۔ پارٹی کردے۔ ہاں، منی گودانگ تر رہا۔ ہاں، منی کمرہ ہیں پدا۔ عالم ہے۔ بس یہ شعرا گوشدار گنجے۔ تم بھی مجھے چاہتے ہو چپ چپ، ہر جگہ گھر بنا دیتا ہے۔ تم بھی مجھے چاہتے ہو چپ چپ، ہر جگہ گھر بنا دیتا ہے۔ یہ چپ چپ بھی تمہیں ایک دن کمزور بنا دیتا ہے۔ واہ، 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 واہ۔ ادا قاتل، بیان قاتل، بتا قاتل، بتا قاتل، کہاں جاؤں، جہاں جہاں، وہاں قاتل۔ ہرچی بھی ادا اوشتاتا فوٹو درا کشگاں، ادا بچار، آہا۔ آ ایل ای ڈی لگتا، بری بری چیزی اناؤنس کناں گڑا ہمودا۔ اے مسجد ایں۔ مئے یونی ءِ تہا یکیں مسجد ایں۔ مسجد ءِ کشا پدا دومی ہال ایں، آ قائد ہال ایں۔ زیادہ تر جونیئر آں۔ اور مین ہاسٹل کہ ہستے آ ایں۔ من نوں ہمودا بوتگ اتاں، ہمے ہاسٹل ایں۔ اقبال۔ اے پارٹی ہم بھائی۔ چے حال ایں جان؟ وش برابر ئے؟ وش برابر ئے؟ ایشان چہ ایشان مست ہوتی دنیا۔ دیکھے آجا۔ اور کمو زیادہ رچگے، موبائل تر بھی ویلوگ اور بنائینگ نہ بوگا، بس ہر جاگہ راہ دپا ہر چیزے پیداک ما شارٹ موٹ گرانا۔ اور سنگت پارٹیانی گو ملتا اور انو مروگا تراگا چدا یونیا چی۔ اے مئے گراؤنڈ ایں، شاپ کروس ورگا ہاں۔ ما وتی من یونیورسٹی وزٹ کو، کم باز چارے۔ ما وغیر چارے تو ما ہم اسٹوڈنٹ شمارا کم پیش داشت۔ انشاءاللہ دگہ ٹائم یک ڈیٹیل ولاگی بنی، انو یکی اور ایں اور the time بھی کم باز شارٹ ایں۔